بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه المتين بسم الله الرحمن الرحيم إن الله يحب الذين يقاتلون في سبيله صفا كأنهم بنيان مرصوص. الحق يا الله. ولي النواب ناس صلوات پڑھو ذرا. میرے بزرگو جناب دے سامنے قرآن پاک اٹھویں پارا سورۃ صف آیت نمبر 5 پیش کیجیے. اس مجلس سے عذاب کوئی حافظ قرآن تشریف فرما ہوئے یا کوئی ناظر پڑھا ہوا موجود ہوئے، خاص کروں دے گوشت گزار پیا کرے نا، قرآن پاک اٹھویں پارا سورۃ صف آیت نمبر 5 پیش کیجیے. صلوات پڑھو ذرا عمدہ آواز نال ذرا. ابتدا مجلس شبیر پاک قرآن دی آیت اس واسطے پیش کیجیے کہ میں شیعہ سنی براواں کو ڈس رہا، مذہب شیعہ دی دار و مدار یا قرآن یا مصطفیٰ دا فرما. سمجھے بیٹھے میرے بزرگ، رنجش محسوس نہ کرو، دا حق سنوا دیوا. مذہب شیعہ دا ہر شاہ کن سوا جھٹ نہیں پوے دے. اگر مجلس مظلوم کربلا دے مصدف نہ پیش کیتا ونجے، مخمس نہ سنوایا ونجے، مرثیہ نہ گوش گزار کیتا ونجے، مذہب شیعہ دا جھٹ نہیں پوے دے. مگر مذہب شیعہ دا ہرگز جھٹ نہیں نبدا، نہ قرآن کن سوا نہ معصوم دے فرمان کن سوا. چھوٹے تو چھوٹا مسئلہ مسواک، وڈے تو وڈا مسئلہ توحید، ابتدائی مسئلہ طہارت نجاست، انتہائی مسئلہ امامت نبوت وحدت. اگر کوئی غیر آ دے سارے علماء حق اتنے سوال کریں، سارے علماء ان دے جواب یا قرآن پیش کرے سن یا معصوم دا فرمان پیش کرے. سلوات پڑھو ذرا عمدہ آواز نال ذرا. میں جناب دے سامنے جی آیت مبارکہ پیش کیتی، ہر کوئی دعویٰ کرے دے ساکو اپنے خالق نال محبت، میرے کو کوئی سوئی جی چیز ہو جیا نہیں آیا جرا آنکھے جو میرے کو اپنے خالق نال دشمنی. میرے خیال ہر انسان دا یہ دعویٰ ہے جو میرے کو اپنے خالق نال محبت، لیکن قدرت نے اس آیت دے مسئلہ حل کیتے جو میری مخلوق دا یہ دعویٰ ہے کہ ساکو اپنے خالق نال محبت. فرمان ذات ذوالجلال او تک میں دساں جو میں کو کہندے نال محبت. ارشاد قدرت ان اللہ یحب الذین یقاتلون فی سبیلہ صفا، اللہ فرمندے بے شک اللہ تعالی انہاں لوگاں کو دوست رکھ دے، انہاں لوگاں نال محبت کریں دے جڑے لوگ اندے راہ وچ جم جم دے لڑدے. سمجھ لے میرے بزرگو، انہاں لوگاں نال محبت اللہ رکھ دے. یحب الذین، یحب مضارع دا صیغہ ہے،
کہ مزارے دونوں ہا اور استقبال دونوں زمانے پاتے ہوئے ہیں. اللہ تعالیٰ یحب الذین محبت رکھتا ہے اور محبت کرے سی ان لوگوں نال یقاتلون فی سبیلہ صفا جے ان دے راہ وچ لڑدن جم جم کے ڈٹ ڈٹ کے کانہم بنیان مرصوص جیویں سیسے پلائی دا کنجھا لگا کھڑا. میرا شیعہ سنی میرا تعصب دی عینک لہا رکھ کچھ توجہ کر. اس آیت نے اتنا تو سبق پڑھا دیتا جو اللہ اپنے محبت رکھن دی کسوٹی تو دس لیتی ہے. سلوات پڑھیں اور عمدہ آواز نہ کرا. تعصب لا علاج بیماری ہے. تعصب دی عینک لہا رکھ عقل نال سوچ. قدرت نے آیت تے ابتدائی وچ تو تحت لفظ جڑے عالم دا ترجمہ لکھا ہوا ہے چاہ دے پر قدرت نے اے دا اپنا محبت دا میزاد دس دیتے جو میری محبت ہے ان لوگاں نال جڑے میرے راہ وچ لڑدن. کسوٹی کہیں دی گئی جو اللہ دی محبت ہے ان لوگاں نال جڑے اون دے راہ وچ جم جم دے لڑدن. ہن ایندا عکس کیا نکل سی ایندا اولڈ کیا نکل سی اللہ فرمیندے میری محبت ہے ان لوگاں نال یقاتلون فی سبیل ہی صفا جے صف بس دے لڑدن. ول صاف بدی ہوئی کیویں کہ انہم بنیان مرسو جیویں دیوار لگیا کھنے سیسے پہ لائی جا کیویں لڑدن تے ثابت سی گیا اے آیت انہاں دے حق وچ جڑے راہ خدا وچ لڑدن لڑدن. سمجھ بیٹھی یا دسی ونجا جڑے راہ خدا وچ لڑدن لڑدن بجدے نہیں. سلوات پر ذرا عمدہ آواز نال لڑا. ہن کیڑا فرض ہے قرآن شریف کھول. چلو چھوٹے موٹے تے کو غزوے نہ ملن جڑا موٹا موٹا جنگوں قرآن وچ بیان تھن او دا پنج ٹو خام خام مل جن. چلو اوہے جنگوں دے متعلق کل ہے باہر ہے عالم دین جتھا تیرا یقین ایمان ٹھکدا ہوئے کل ہے بیٹا ہوئے قرآن چا کھول اے اینا داس جو میں مظلوم کربلا دی مجلس سے کیا والو تکڑا نہ تھی وجہ کیویں میں کو دسو سی اے جو جنگ تھئیے ادو کتی ہن لشکر اسلام سے ادو کفار جو کتیاں تے کئی فتح کیتی ہے. قرآن دا دتے اشارہ تے حدیث بیان کیتے بھجن دا کنارا. حدیث وچ نام ہی موجود ہیں انہاں کو آ کے قرآن دا واسطہ ہی میں کو ذرا تفصیل نال اسا قوم جم جم دے لڑدا رہی ہے. سلوات پر ذرا عمدہ آواز نہ ذرا بل میرے ویلے سے کو قرآن دے ہاتھ رکھ دے سے جی بل مسئلہ تو کھول گیا جو اللہ انہاں لوگاں نال محبت رکھ لے. اللہ تینو آباد شاد رکھے غزوے جنگو سمایت ہیں اکایت کتے سٹھ گل سمجھا دی پہ کہنا چھوی ہیں جنگوں اتے بے ہیں پینتری یا چھتی بے ہیں غزوے اکایت بیت ملا دے بڑھ دن
اتوال تیرے ہوتے فار دینا جو بھی ایک ایک غزوہ کھول دے پوچھ عالم دین کنو جو ای غزوے تو کون لڑداری ہے تے سہرا کی دے گل رہی ہے گل سمجھا نہیں بھی کوئی میں کہیں دی پاس نہیں کریں دا میں کو اعتبار ہے تیرے ایمان دے بے شک کلے بائے دے عالم دین کو مسجد ہوئے تو قرآن دے نام نے اتنے جنگو دے غزوے ہیں میں پی ہو دسا جو کیڑی کیڑی جنگ وچ کامیابی دا سہرا کہیں دے گل رہ گئے کون بھجداری ہے ور کون لڑداری ہے لڑن والے کو کتنے زخم لگتے رہ گئے گل سمجھا جی بھی کوئی نہ یا جیرا بھجدے رہ گئے جنہ کو علماء اہل سنت والجماعت دوجا نام ہندن منافقین بے انہا کو پیتی زخمیں لگن اے وغیرہ وغیرہ تیرے اُتے فرض ہے میں تے کو تکلیف نہیں ملے نا کہ تے کو میں گوش گزار نہیں کریں دا بس تے کو اشارہ دسے نا کل کچھ سنوایا آج میرا دل لے جو جنگ احد دا اشارہ سناوا تو آپ فیصلہ کر جو کون بھجداری ہے تے کون لڑنا سلوات پر جرہ انداواز نہ لڑا قرآن پاک نے سورۃ آل عمران اتنا فرمایا اذ تصعدون ولا تلوون على احد والرسول يدعوكم في اخراكم جڑے ویلے تسی بلند ہوندے چڑھتے ہوئے کتنا ادب ذات توحید دا نام نہیں سی گدا جو نتھوا دے لے تو چڑھاوے نہ ہوئے نا اے عظمت خداوندی دا حلم اے تو تس اے دونا اے محاکب دا سی رہے جے جمع دا سی رہے ایک دا بھی نہیں ایک ہو گیا دوال ہو گیا اے تو تس اے دو جیرے ویلے تو چڑھا ویلا ہمیں ماشاءاللہ کوئی نہ کوئی عربی پہ آوے بیٹا ہوتی اے تو تس اے دو نہیں کہ جیرے ویلے تو چڑھا ویلا ہمیں نا از تس ادونا جرے ویلے تسی اوتے چڑھے ویلے آوے ولا تلوون احدان چڑھے ای ویلے آوے قرآن دیا ایسا پڑھتا میں تا دل لے جا کے گلا بیٹھا کر لے وہ سمجھ دے تیری ہو کچھ اے گلا نہیں ہے میں قرآن دیا ایسا پڑھتا میں کہنا نا بیٹھا گلا ارنگ دا نا یا خان دا نا یا چوکتے دا نا یا آوان دا نا یا سید دا نا یا مولوی دا نا یا زاکر کہ نا بڑا گندا میں قرآن بھی ایجا کردا ہے اس تو ادونا ولا تلبونا اللہ دین اللہ فرمائے جیرے ویلے تسا اونچے تہ دے وین دیاوے ولا تلبونا اللہ دین تے توالے چڑھن دا کام ایا جو پچھن دو نا پے ہاوے دے جے جو کھیندا کیا پے سورۃ آل عمران یاد رکھی بے شک رات بھنجے جو قرآن شریف مانے والا کھولی اے تیری مرضی بھاویں شی عالم دا ترجمہ ہو تے بھاویں سنی عالم دا ترجمہ ہو ولا تلبون علی احد پچھو دے نہ لے جاوے ور رسول یدعوکم فی اخراکم تے میرا رسول دا کو پچھو حق را کھڑا مرے دا اور تے والو سمجھے بیٹھو میرے مرے طبیعت بے چین نہیں تھی نہیں بھائی میں اگر موڈ بدے دا پیا شرمان سنوا من سلوات پڑھ لرا نواز نہ لرا میں کتب احادیث وچ انہاں دے نام وی پڑھن جڑے چاہدے ویندے ہن انہاں دی واپسی دی تاریخ ہی پڑھیے اور تسی آپ ماشاءاللہ محنت کر دے علماء کو نو پوچھ گنا ہے لہذا اے جی آیت پڑھی ہم اے ہے جنگ احد نال تعلق رکھ دیئے جنگ احد تھئیے شوال دا مہینہ تے سن ہجری ترائے ہاں علامہ باقر مجلسی علیہ رحمان حیات القلوب شیخ مفید کنوں اور شیخ تبرسی کنوں
علامہ مازندرانی کنو نقل کیتے کہ پیغمبر اسلام دا لشکر ہا 700 بھائی روایت جو بیان کیتے جو لشکر آ 1000 تے کفار دا لشکر آ 5000 تے 5000 وچوں 3000 ہم سوار 2000 گھوڑیاں دے سوار ہن تے 1000 اٹھاں دے سوار ہن تے 2000 ہن پیدل انہاں پیدل وچوں 700 ہن زیرو پوش گل سمجھاں دی بے اوہ جڑا ہے مدینے دے باہروں اے اینا سپاہ سالارا ابو سفیان اون اپنی گھر والے کو نال گھن آیا ہند کو اتبا دی دھیئے اپنی گھر والے کو نال گھن آیا کہ آمرا دھی الکما دی اون کو بھی نال گھن آیا کہ ان دی مسئلے حد آئی کہ بھئی تسا جوش دیواؤ اسا بدر دا بدلا گھننے جنگ شروع تھی ادو زیادی روایت 1000 ادو 5000 3000 سواریا والے گھوڑے اٹھ والے 700 زیرو پوش حضور نے ایک تھوڑے درے اتے حضرت عبداللہ بن جبیر کو تعینات کیتا 50 تیر انداز دے کر بہی تنگ درے دے تو قابو رہے بھاوے سارا لشکر کفار کو بھجا دے وے تو سائی سائی قابو رہو بھاوے ساری فوج اگا پیچھا تھی وے تو سا قابو رہو عبداللہ بن جبیر نے فرمایا بہو اچھا قبلہ اے جڑا 50 تیر انداز لیتے ہوئے نا میں یاد دوائی رکھ سا دے تو سائی وقت دوبارہ تاکید کی دی وجہ کیوں جو 50 امیر جرا حضرت عبداللہ بن جبیر رضی اللہ ہند تے بھائی الکما دی جی انہاں وا سرمے جایا تے سرمے چوں نال چائی آیا او جرے ویلے انصارا دا رسول اللہ دے صحابہ دا حملہ دے آدے ایڈے دے مار کا بھنے وہ ابو والا انہاں کیا سرما پاؤ لڑنا مردہ دا کام میں تسی پردہ نشین بن جاؤ نہیں سمجھ آئی گل وہ سلائی بات دے میں نہ کہے او جرے بھجے کو دیکھیں آئے سلائی پاؤ جا سرما پا دے تسی پردہ نشین بن جاؤ جو لڑنا مردہ دا کام میں انہوں کو والکندا کرے وال کتا والا ان کیا مطلب ہے تسی مرد نہیں ہے لڑتے تو مرد وا تسی بین دیو دہا دو سرما پاؤ تے پردے دار بنواؤ او ای حساب نال انہاں دا دل خندق دی واجے بہمت ہے طلحہ ابن ابی طلحہ آیا انہاں دے رز پڑی میں کوئی جان دیو میں طلحہ پتر ابی طلحہ دا کوئی ہے جو میرے مقابلے جاوے او جناب ایسا بہادر علامہ باقر مجلسی بیان کرن دے اون دے منہ وچ ایویں جھگ گئی جویں مس اٹھ وچ جھگ نکل کوئی ہے میرے مقابلے جاوے والو ماریا تانا کوئی ہے جرا میرے ہتھو بہر دے جو بنے او سنی کھڑا نا بھی جرا شہید تھی بنے او بہر سوے لے وہ گا کوئی آوے میرے ہتھو مری جے او شہید تھی بنے تے بہر سوے بنے اے ریج سن کے جناب امیر المومنین علی جبن نبی طالب سلام اللہ و صلوات اللہ علیہ نے نگاہ کی تھی پیغمبر کو کیا دے دن جو پیغمبر خود زیرو پہ دے پہ زیرو پہ دا دے کہ علی جذبات لگ جائے
ਇਹ ਬਾਤ ਯਾਦ ਰਸੂਲ ਅੱਲਾ ਮੇਰੇ ਹੋਣੇ ਤੂੰ ਜ਼ੀਰੋ ਪਾ ਦੇ ਵੰਨੇ ਤੂੰ ਮੇਕੋ ਹੁਕਮ ਦੇ ਦੇਹੀ ਦੇ ਮਸ ਤੇ ਸਾਹਮਣੇ ਮੈਂ ਲੈ ਲਾ ਹਜ਼ਰਤ ਫਰਮਾ ਆਲੀ ਤੂੰ ਬਣ ਹਜ਼ਰਤ ਗਏ ਮੈਂ ਕਿਹਾ ਮੈਂ ਤਲਹਾ ਪੁੱਤ ਰਬੀ ਤਲਹਾ ਦਾ ਅਗੂ ਪੁੱਛਾ ਮਨਮ ਦਾ ਤੂੰ ਕੌਣ ਹੈ ਜਵਾਬ ਦੇਣਾ ਆਨਾ ਅਲੀ ਯੁਬਨ ਅਬੀ ਤਾਲਿਬ ਮੈਂ ਕਿਹਾ ਕੌਣ ਹੈ ਮੈਂ ਕਿਹਾ ਨਹੀਂ ਸੁਣਿਆ ਤਾ ਮੈਂ ਉਹ ਹਾਂ ਜੋ ਮੇਰੀ ਤਲਵਾਰ ਦਾ ਚਰਚਾ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਪਿਆ ਦੇ ਤੇ ਬਸ ਤਲਵਾਰ ਉਹਨੇ ਵਾਰ ਕੀਤਾ ਉਹ ਤਲਹਾ ਇਬਨ ਅਬੀ ਤਲਹਾ ਨੇ ਅਲੀ ਵਲੀ ਨੇ ਆਪਣੀ ਜੰਗੀ ਮਥਦ ਦੇ ਉੱਤੇ ਢਾਲ ਦੇ ਕੇ ਉਹਦਾ ਵਾਰ ਨੂੰ ਰੱਦ ਕੀਤੇ ਫਿਰ ਅਲੀ ਵਲੀ ਨੇ ਵਾਰ ਕੀਤਾ ਉਹਦੀ ਰਾਂਡ ਕੱਟਦੀ ਫਿਰ ਉਹਨੇ ਵਾਰ ਕੀਤਾ ਮੇਰੇ ਮੌਲਾ ਨੇ ਰੱਦ ਕੀਤਾ ਅਲੀ ਨੇ ਦੀਆ ਵਾਰ ਕੀਤਾ ਉਹ ਕੰਢ ਭਰਨੇ ਵੱਜ ਗਿਆ ਮੇਰੇ ਮੌਲਾ ਨੇ ਸਰ ਸਭ ਤੋਂ ਸੜਕ ਦਿੱਤੇ ਸਲਵਾਤ ਅਹਮਦਾਬਾਦ ان الله يحب الذين يقاتلون في سبيله صفا میری محبت ان لوگاں نال ہے جڑے میرے راہ وچ جٹ جٹ کے تے جم جم کے لڑدے جڑے انہاں دا سر کٹی گیا غصے جایا انہاں دا بھرا ابو سعید ابن ابی طلحہ تے کو نام ہے سن بول ابو سعید ابن طلحہ آیا انہاں کیا بھرا دے بدلے مانگے نا ون دے بھرا دا بدلہ گھننا او آیا لیکن ضربت حیدری تو پنج منٹا وے توں مہمان بڑا چھوڑا جہنم دا او بھی آج والوں دا بھرا آ گیا عثمان بن ابی طلحہ انہاں کہ دوہاں بھراواں دا بدلہ مائیں گھننا علی علیہ السلام جب قریب ہے علی علیہ السلام نے ایک تلوار دی نوک ماری فرمایا جا تو دورا گئے درو گئے جہنم دا مہمان ونچی اس سے بعد ہوں ابھی آبر آیا مساف ابن ابی طلحہ مساف ابن ابی طلحہ او آیا حضرت نے بھی آن فان دے انہوں فنار کیتا جہنم رسید کیتا کفار جہن جل مچ گئی واری با واری آندا رہا گیا میرا مرشد علی ولی فنار کرے دا رہا گیا جڑے فنار کرے دا گیا جو انہاں وچ جہن جل مچی بھج پئی دوڑ پئی شکاس پئی کفار کہ او چے کرے ہن سوئے میں دانی دے سر مچو سرما پاتی ونجو ਉਹਨਾਂ ਕੋ ਵੱਲ ਸੁਰਮੇ ਪਾਵਣ ਦਾ ਹੋਸ਼ ਨਾ ਰਿਹਾ ਤੇ ਉਹਨਾਂ ਦੀ ਗਾਲ ਸੁਣਨ ਦਾ ਹੋਸ਼ ਨਾ ਰਿਹਾ ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਬੰਨੇ ਕੀਆ ਬਹਾਦੁਰਾ ਸਵਾਬ ਹਬਸ਼ੀ ਉਹਦਾ ਬਹਾਦਰੀ ਬਿਆਨ ਕਰੇ ਨਿੰਦੋ ਇੱਕ ਹਜ਼ਾਰ ਨਾਲ ਕੱਲਾ ਲੜਦਾ ਤੇ ਉਹਦੇ ਸਿਰ ਦੇ ਜਿਹੜੀ ਖੋਦ ਆਈ ਉਹ ਇਵੇਂ ਆਈ ਜਿਵੇਂ ਕੋਈ ਗੁੰਬਦ ਸਿਰ ਤੇ ਰੱਖਿਆ ਹੋ ਗੁੰਬਦ ਰੱਖਿਆ ਹੋ ਉਹਨੇ ਉਹ ਗੁੰਬਦ ਸਿਰ ਦੇ ਰੱਖਿਆ ਜੇ ਉਹ ਸਵਾਬ ਆ ਗਿਆ ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਮੈਂ ਆਪਣੇ ਸਰਦਾਰਾਂ ਦਾ ਬਦਲਾ ਕਹੀਂ ਤੈਨੂੰ ਕਹਿਣਾ ਘਿੰਸਾ ਜਾਂ ਕਤਲ ਕਰੇ ਸਾਂ ਤਾਂ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਕਰੇ ਸਾਂ ਉਹ ਆਇਆ ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਮੈਂ ਸਵਾਬ ਆ ਮੇਰੀ ਬਹਾਦਰੀ ਹਰ ਕੋਈ ਜਾਣਦੇ ਜਨਾਬ ਅਮੀਰ ਉਲ ਮੋਮਿਨੀਨ ਫਰਮੈਂਦੇ ਤੂੰ ਜੋ ਸਵਾਬ ਹੈ ਜੇ ਪਿਆਦ ਹੈ ਮੈਂ ਬਗੈਰ ਮੁਹੰਮਦ ਦੇ ਬੇ ਕਹੀ ਕੋ ਕਤਲ ਨਾ ਕਰੇ ਸਾਂ ਇਹ ਤੇ ਕੋ ਪਤਾ ਹੈ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਹਾਂ ਹਾਫਿਜ਼ ਨਿਗਾਹਬਾਨ ਮੈਂ ਹਾਂ ਦਰਬਾਨ ਤੂੰ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਕਤਲ ਕਰਾਵੇਂ ਨਹੀਂ ਤੇ ਮੈਂ ਤੂੰ ਠੀਕ ਹੈ ਵੰਨ ਜੀਵੇਂ ਕੀ ਵੇਸੇ ਮੁਹੰਮਦ ਦੇ ਕੋਲ ਸਲਵਾਤ ਪਰ ਅਹਮਦਾਬਾਦ ਨਾ ਜ਼ਰਾ ਉਹ ਮਸਤ ਆ ਗਿਆ ਮੈਂ ਤਾਂ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਦੇ ਕਹੇ ਕੋ ਕਤਲ ਨਹੀਂ ਕਰਨਾ ਮੈਂ ਆਪਣੇ ਸਰਦਾਰਾਂ ਦਾ ਬਦਲਾ ਖੂਕ ਨੂੰ ਘਿੰਸਾਂ ਫਰਮਾਇਆ ਤੇ ਕੋ ਕਹੇ ਆਖੇ ਤੂੰ ਨਾ ਗਿਣ ਲੇਕਿਨ ਮੈਂ ਜੋ ਉਹਦਾ ਪਾਸਬਾਨ ਆ ਮੈਂ ਜੋ ਨਿਗਾਹਬਾਨ ਆ ਤੂੰ ਮੇਰੇ ਰਾਹ ਤੋਂ ਠੀ ਦੇ ਬਣ ਨਾ ਜੇ ਵੰਨ ਤੇ ਕੋ ਹਟ ਗਿਆ ਤੂੰ ਨਾ ਮੰਨ ਤੂੰ ਮੇਰੇ ਰਾਹ ਕਰੂ ਬਣ ਵਾਹ ਅੱਛਾ ਮੈਂ ਤੇਰਾ ਕੰਮ ਖਤਮ ਕੀਤੀ ਵਜਾ ਮੈਂ ਉਡਾ ਹੀ ਨਾ
انہیں وار کیتا میرے مولا نے رد کیتا. جنگی قدب نے میرے مولا نے ایسا وار کیتا او جڑا سر دے رکھی ہوندا گنبد والی خود او کو کٹ کے اج کو کٹ کے گردن کٹی دتلے والی. طبیعت بے ذوق نہیں تھی بھائی. میں کیا کرا جی سے ثواب ماریا گیا کہ 3000 لشکر جڑے ہن سواری دے سوار جت دم الٹ میں کوئی این پاس ہو کوئی سامنے کوئی این پاس ہو کوئی این پاس الٹے جناب تمام محدث بالخصوص علامہ محسن کاکوروی علماء اہل سنت والجماعت دا مؤرخ اپنی تفریح الاسقیا فی احوال الانبیاء دے وچ جنگ احد دے تذکرے وچ بیان کریں دے جڑے ویلے 3000 سوار گھوڑے تے اٹھا لے اتے پیدل جھکدم الٹ پے تے علی علیہ السلام ہر کہندے حملے پسپا کرے گا حملے پسپا کرے گا بس بات کریں گے کریں گے کریں گے کریں گے علی ولی دی تلوار چک گئی نبی دے ابو کھڑ کے جو نبی کو آنکھ نہ آوے جیرے تلوار چک گئی پہ جھول گیا دے یا رسول اللہ تلوار میری عطا کی دی گیا ہے چک گئیے میں حملے پس پا کی تن اجرے میرے علی ولی نے فرمایا جو تلوار چک گئیے حملے پس پا کی تن آسمان دو ذرکار رسول دے لکھئے رسول نے علی کو لکھئے علی نے ذرکار نال حملہ کیتے فرمائے دن یا علی زمین دے آسمان دے درمیان زرین کرسی دے جبریل بیدے بیدا دے لا سیف الا ذوالفقار لا عطا الا علی اگر تلوار ہے تو ذوالفقار اگر جوان ہے تو علی. ایک میرا آنکھ منے دو میری محبت کا تقاضا ہے ایک واری نرگی علی ولی دے سلوات سفر یہ تو رلی ملی تلوار ہے میرے اگے پتا کڈڑا سی مومن جو جیری مرگی سلوات ہے نا باقر مجلسی نے معصوم کو حدیث بیان کی ہے مرگی سمجھ جاؤ نا نملی سلوات علی دے اور ہے اللہم صلی علی علی ابن ابی طالب اے نملی علی دی ذات دی سلوات میرا اللہ علی پتر ابو طالب دے رحمت چھڑتا بھائی اے بی بی فاطمہ دی نبلی سلوات اللہم صلی علی فاطمہ بنت محمد میرا اللہ فاطمہ بھی محمد سلوات دی چھل جاڑے اے نبلی سلوات محمد مصطفیٰ دی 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 بھائی اے رلی ملی سلوات اوہ اللہم صلی علی محمد و آل محمد سلوات پر ذرا امدواز ناظرہ حق آخا ناراض کا نتیج ہے قرآن بھی آئے تھے وَأَنزَلْنَا الْحَدِيدَ اصل لوہا نازل کیتا غالباً سورت حدید بھی آیا تھے معصوم انی تفسیر بیان کرنن اس کن مراد انزلنا الحدیدہ کی مراد تلوار ذوالفقار لڑ دیں حملہ میرے مرشد علی ولی نے پسپا کر چھوڑا تلوار لکھی امام جعفر و صادق فرمینن زمین دے آسمان دے درمیان وچ زرین کرسی دے بہتے اے اعلان بیٹھا کریں دے جبریل رنج نہ تھی میں بطور انصاف عرض کرے نا میں منن کو تیار ہاں میرے کو کوئی انکار نہیں سنی علماء سنی محدث سنی مورخ سنی مفسر شیعہ علماء شیعہ محدث شیعہ مفسر
متفق ہو کر لکھ دیں جو اس عہد والے جہرے تلوار ذوالفقار نازل ہوئی ہے. سمجھے بیٹھو میں کو کوئی کاوڑ نہیں تو دسا جنا کو تو من من دے تھیوا کیا بیٹھی تلوار نہ لکھی ہوئے تو دسا کہیں جاؤ تے داتری دا گن لکھا ہوئے. گل سمجھ آئیے کوئی نہیں سمجھ آئیے گل میرے اے ریاسی جملہ سمجھ آئے یا کوئی نہ مت کئی بڈڑے سو سال دے مہاجر بیٹھے ہوئے دونوں کو مت سمجھ نہ آئی ہوئے چاقو دا گن لکھا ہوئے حملہ پس پا کھیتا مجمع منتشر ہو گیا. جناب پیغمبر اسلام کیا دیکھیں علی ولی دا خون جاری ہے. حیات القلودی میں حدیث پڑھیے معصوم کن باقر میں جلسی علیہ رحمان نے نقل کیتے کہ علی علیہ السلام دے سر کو لا کے پنگ تک نکلے زخم ان حق آگا ناراض نہ دیوے تو اپنے نال آپ انصاف کریں. علی علیہ السلام کو دا لڑ دے 70 یا 90 زخم ہیں جنہاں کو تو منہ لے انہاں کو کئی جریے کی لگی ہے. نہیں سمجھی گل جریے دی دسا کہ جریے دی لگی جریے سمجھنے کوئی نا ہن آپ را سرائے کی دسا نا جریے نہ سمجھو دے ساتھ کہیں دھکا دیتے. انصاف کر ان اللہ یحب الذین یقاتلون فی سبیلہ صفا. اللہ فرمائے میری محبت انہاں نال ہے جڑے میرے راہ وچ جم جم دے لڑدن. صلوات پر کر اللہ واسطے سبحان اللہ. ستر یا نبے زخم جناب امیر المومنین کو نصیبہ بی بی اور ام عطیہ بی بی پیغمبر دے لشکرے چاہی ضعیفان او مجروحین دی ملم پٹی کرنے عرض کرنے یا رسول اللہ تیرے بھرا علی ولی کو ڈاڑھے زخم لگن جو ایک زخم ہے اساں دوائی پینے بے زخم ہے نکل آنے اے ہم تو پوچھ جو زخم 70 یا 90 سارا منہ سامنے لگے ایک زخمی علی کو کنڈ دے اجڑی دنیا انصاف تھی کی تھی اتنے ہزارہ کافروں کے سامنے نہ میرے مرشد علی کنڈ کی دیے نہ کنڈ سے زخم لگے. جڑے ویلے حضور کو ام عطیہ آخ دیے جو اتنے زخم نے دوائی یا ملم یا جڑے کو جائی پیندیاں دے بے زخم جو نکلان دے اتنے زخمان 70 یا 90 پیغمبر فرمیندن یا اخی ادن منیو میرا ویر میرے کولا لو خون جاریہ قریب آگے فرمیندن پانی گھنا میرے آقا سامنے بہرے میرے آقا نے پانی گھندے منہ ہٹ پاتے جی کو آپا اپنی سریائی کی زبان دے وچ کلولی سڑنے ہیں عربی وچ مزمزا دیں حضرت نے کلولی کر دے میرے پاک علی ولی دے زخمت یہ کلولی کر کے چھڑکے. علامہ باقر مجلسی نے اون عربی زبان دا ترجمہ فارسی زبان کیتے یا رسول اللہ تیرے کلولی دے پانی دی ایسی برکت کہ اثر جراحت باقی نہ دارت نبے زخم دا اس زخم دا اثر نہ ریا کلولی مصطفیٰ کی برکت کو صلوات پر محمد و آل محمد. سمجھے بیٹھو میرے بزرگو جڑے اے ماشاء اللہ کافر جیسے بھج روگے علی دی برکت کنو مسلمان سامان لٹن پائے گے کوئی تلواری سٹ گئے کوئی گھوڑے چھوڑ گئے کوئی اٹھ چھوڑ گئے سامان چھوڑ گئے کہ جیرے ہن ڈر رہے تھے انہوں نے کہا مار کا چاہیے نہیں انہوں نے کہا عبداللہ بدر جبائر دا سا کو رکھتا دے ایسے مڈی جنے ہیں انہوں نے فرمایا کو تو سای سای پا بند رہے رسول جو فرمایا ہے جیڑا کو اچھی بے تو سای سای رہے بندے
Şia Sunni ulema mel kar defaat yerlikler Abdullah bin Zubayr hatken var ya o nariye barah dane bat gey be sari onu hilutan var. O jaku tang dek dek thode bende dek dek uduva dek kafir hamla takita. Abdullah bin Zubayr usi darre te şehid oldu. ساری جان اس پیغمبر دے صحابی جو قربان ہو جاوے حضرت عبداللہ بن جبیر تو اتے انہا بارہ دانیا دو جرے رسول اللہ دے حکم دے پابند رہیے اور اندے نمائن دے حضرت عبداللہ بن جبیر دے بھی پابند رہیے انہا حملہ جا کے دائے تو مسلمانہ کو شکست یا سمجھیں گے کوئی نہ اندے وے جو علماء اہل سنت والجماعت مفسر بیان کریں اے میاں دے جو بھج گئے وہ لکھ دیں ذرا پردہ دے کے ون کا شفل مسلمون کافران جو حملہ کی تا مسلمان کھل لکھوں گے صاف لفظ ہے جنہیں نے لکھا جو فر المسلمون جو فرار کر گئے یہ ایک دھنائی دا لفظ ہے یعنی آنکھا سلاکی دا لفظ ہے سلوہ پر غرم دواز صاف لفظ میرا مقصد ہی جنگ احد بیان کرنا مقصد ہے جو کون لڑدا رہا کون زخم کھاندا رہا تو علماء کو پوچھتے کون بھجدا رہی تاکہ آیت مصداق پورا ہوے ان اللہ یحب الذین یقاتلون فی سبیلہ صفا اللہ تعالی انہاں لوگاں نال محبت کریں دے جڑے راہ خدا وچ لڑدے ہن اے سال ذرا فرمان سن سو یا جناب یا آنکھوں تو میں ادھارے رکھ دینا اللہ تب وہ آباد شاد رکھے شبیر سے محبنا الوسط رہیں جا رجل الی النبی صلی اللہ علیہ وآلہ وسلم اثناء اثریہ فی المواعظ العددیہ دی حدیث پہ پڑھ دا الخصال علامہ شیخ صدوق علیہ رحمہ نے اس حدیث کو بیان کیتے جا رجل الی النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ہے شخص حضور دی خدمت وچ حاضر ہویا عرض کرن دے یا رسول اللہ اے اللہ دا رسول وما اصوم الا شہر رمضان بغیر ماہ رمضان دے روزے بے روزے میں کائیں نہیں رکھدا ولا اصلی الا الخمسہ دیا نمازاں کوئی نہیں پڑھدا مگر پنج نمازاں فرض ادا کرندا رہنا طاقت فرمائے جی ہے کوئی نہ نہ حج ادا کرے نہ فطرانہ نہ زکات انا متو میکو اے فرماؤ جڑے ویلے ہی حالت دے میں مر ونیا میں ہو سا کتھاں بیان میرا سمجھ آندا پیا نا نمازاں فرض پڑھدا سنتی نمازاں قائم نہیں پڑھدا نوافل قائم نہیں پڑھدا روزے ماہ رمضان دے رکھدا سنتی روزے قائم نہیں رکھدا فرمایا ہے کوئی نہ حج کرے نہ زکات فرمایا ہے کوئی نہ بس یہ فریضہ ادا کرے نہ ہن مینوں اے فرماؤ آنا اے نہ متو جڑے ویلے ہی حالت میں مر بنیا ہو سا کتھا میرے آقا فرمیندن اذا حفظت لسانک من اثنین و قلبک من اثنین تو اپنی زبان کو دو چیزا کنو بچا رکھ اپنے دل کو دو چیزا کنو بچا رکھ ما یفل جنہ جڑے جنت کمرے چ مائے ہو سا تو میرے نال ہو منجبے تھے میرے بزرگو ذرا عمد آواز نال صلوات پر ذرا تو سمجھ دیں کہ حضور نے بڑی خیرات چلائی میں بھی سمجھ دا لیکن جیری نار پابندی کی دی نے نا اپنی زبان کو تو صحیح کنو محفوظ رکھ اپنے دل کو تو صحیح کنو محفوظ رکھ ما یا فل جنہ گھبراندہ کیوں ہے جنت دے جے مقام وچ میں ہوساں تو میرے نال ہوساں
اد قبلہ بیان فرماؤ آپ فرمیندن الکذب اپنی زبان کو جھوٹ کو بچا رکھ اپنی زبان کو جھوٹ کو بچا رکھ تبھی اگر بے ذوق نہ تھی تو کچھ تشریح پیش کی تھی وجہ علامہ شیخ صدوق علیہ رحمہ بیان فرمیندن اصول الکفر ثلاثۃن کفر دی بنیاد ترائی چیزوں سے اصول الکفر ثلاثۃن کفر دی بنیاد ترائی چیزوں ہوتے شاید پوچھ جائے بیان فرماؤ فرمیندن الکذب والحسد والتکبر ان ترائی چیزوں ہوتے کفر دی بنیاد ایک جھوٹ بولنا بھی تکبر کرنا بھی حسد کرنا یہ ترائی چیزاں کفر دی بنیاد یہ تو میں سمجھتا پیا جو ہر کوئی اپنے دل نال گال کرن لگ کئی آج میری دکان ہے کوئی آج میرا دفتر ہے وہ سوچا پائے گی یار ہمیں دا سارا جی کم میں کوڑ جا ہر کوئی اپنے آپ کو سوچن پائے گے میرا مومن بھی رہا میرا شیعہ سنی بھی رہا یہ نفے یہ دنیا بھی مال چھوڑ ویسے اولاد کم لے جا تو خالی ویسے ہم وقت ہی کوڑ مار مار کے دولت کٹھی کر ویسے کوڑ مار مار کے سرمایہ کٹھا کر ویسے کوڑ مار مار کے منافع کثیر کما ویسے تو چھوڑ ویسے اولاد مالک بنتی جواب تے لے انہیں ناراض نہ تھی میرا مومن برا میرا شیعہ سنی برا اے تو میں سمجھتا پیا میں دور حاضرہ کے خلاف کی آواز کرے نا لیکن آل محمد دا فرمان سمجھ کے مذہب شیعہ کا شیشہ تا لکھ لینا مطلب شبیر کی مجلس ایام محرم کوئی مطلب اپنی اصلاح کر گنے اصول الکفر ثلاثۃن کفر دے منٹ جرے ترائن ایک کوڑے بیا حسد دے بیا تکبر تکبر کرنا بلکہ میرے آقا فرمائیں ذات ذل جلال دا فرمان ہے التکبر رضائی تکبر میری چادر ہے تکبر کرنا میں خدا دا کام ہے تو کون ہے تو میری مخلوق ہے سمجھ گئے میرے بزرگ اگر کوئی امیر کبیر ہے تکبر ہمسائے نال نہ کرے نوکر نال نہ کرے غریب نال نہ کرے معصوم فرمائیں اللہ فرمائیں التکبر رضائی تکبر میری چادر ہے جرا میری چادر ہاتھ پاوے منہ بھرنے جہنم میں داخل کرے سا یاد رکھیں کفر دے بنیاد کتنی کرائے ایک کوڑے بیا حسد دے بیا تکبر بھائی حدیث سناوا میرے آقا فرمائیں الکذب یهدی الی الفجور جرا کوڑ مارے ان بدکاری جو سڑک نیتی ان الفجور یهدی الی النار یعنی بدکاری ان کی سڑک جہنم جو گئی پئی ہے کوڑ ہمیشہ سڑکنے دے بدکاری دو اتے بدکاری سڑکنے دے جہنم سمجھا بھی میرا بزرگ بھائی حدیث سناوا علامہ نوری نے لولو مردان وچ بیان کیتے او فرمیندن معصوم فرمیندن جائیں تھا اہل بیت تے کوڑ مارا آل ایک دے ایوے کوڑ مارنا بیا ہے اہل بیت تے کوڑ مارنا معصوم فرمیندن جرا اہل بیت تے کوڑ مارے بیاڑے قیامت دے مشہور شواد در زمرہ یہودان گل سمجھ رہی ہے مانا سمجھ آ گئے یا سنوائی وجہ جرا اہل بیت سے کوڑ مارے بہارے کیا مدے او یہودیاں دے گراؤ چوٹتی میرے آقا فرمائیں اگر اونجے ہونے دجال آ گیا تو دجال دا حکمدار بن رہے تھی اگر وہ مر گیا دے دجال آ گیا تو قبر چونجی تصدیق کرے تھی کون جرا اہل بیت سے کوڑ مارے میں تیری منشا کے خلاف واز شروع کر دیتے لیکن میں اپنا ممبر سے بہت فرض پہ ادا کرے نا اللہ تینوں آباد رکھے
شاید پوچھتے کہ بلا دوسری کیڑی شہ ہے؟ میرے آقا فرمیندن الغیبت ہو مومن دی غیبت کرنی. اے بھی حدیث سنائی ونیا. علامہ شیخ انصاری نے المقاصد دی حدیث بیان کیتی ہے. من ارتاب مسلمن او مسلمتن, کوئی شخص مومن مرد دا کوئی شخص مومنہ عورت دا غیبت چا کرے گلہ چا کرے, معصوم فرمیندن لم یقبل اللہ صلاته ولا صومه اربعین صباحا, اللہ اس بندے گلے کرن والے دی 40 دہاڑے تک نہ نماز منظور نہ روزہ منظور. میں ہر بھرو تو اوکھا نہیں کرنا, میں تو پنجن بارہ کا حکمدار سمجھ کے سامان کیا سوینا, بلکہ میرے آقا فرمائیں ہیں 40 جاڑے تک نماز روزہ جیڑا گلا کرنے والا ہے انہاں منظور نہیں. ہاں میرے آقا فرمائیں ہیں اگر جیندہ گلا کیتے او معاف کر دے وے تو وکری گل ہے. بے مقام دے میرے آقا فرمائیں ہیں ایاکم والغیبتا, اے میرے حکمدارو غیبت کنو بچو, غیبت کنو گلے کرن کنو بچو. فإنها شبیہۃ بالکفر, جیڑا گلا ہے اے کفر دی تشبیہ ہے. گل سمجھ آئیے کوئی نہ, گلے کنو بچو. فإنها شبیہۃ بالکفر, اے جیڑا گلا کرن ہے اے شبیہ کفر دی. کیوں آقا فرمائے ان الغیبتا بل کفا یادمان املا سنتن, میرے آقا فرمائیں جیڑا گلا ہے اتے تہمت لاوانے اے 100 سال دے عمل کو نقصان کر دیں. یہ زبان محفوظ رکھنی. خیر پوچھتے قبلہ دل کے بھی شاید تین محفوظ رکھنے, میرے آقا فرمائیں الحسد والغلو, دل محفوظ رکھنے کھوٹ کرن کنوں تے حسد کرن کنوں. میرے آقا فرمائیں زبان انہاں دو چیزاں کو محفوظ رکھ اتے دل انہاں دو چیزاں کو محفوظ رکھ, جتھاں میں ہو ساں تو ہی میرے نال بہشت چ ہو سیں. صلوات پڑھو یار اندھا واسطے. اللہ میں فرمان جلدی جلدی ختم کر دیتے ہیں. سارے تاکہ جہے تھی محبت نال سن سکو, میں اوہے جناب کو سنواوا. اللہ تعالیٰ کو آباد بے شاد رکھے, شبیر بے محب نال وسط رہیں. صرف جملہ ارمان کا جا سن. علامہ باقر مجلسی علیہ الرحمن نے بہار انوار بھی لکھے, باقی بھی کتب مقتل موجود ہے. سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم گود حسین کو بٹھائی بیٹھن, بے پاسوں اپنے پتر ابراہیم کو ملائی بیٹھن. سمجھ بیٹھو میرے بزرگوں, یعنی گود وچ دوہے پتر بیٹھن, ایک پاسوں حسین بیٹھے بے پاسوں ابراہیم بیٹھے. جبریل آگے عرض کریں دے یا رسول اللہ, اے دو تیرے پتر گود وچ بیٹھن, حسین کو پیارا کریں تو ابراہیم کو فدیہ دے دے. اگر ابراہیم کو پیارا کریں حسین کو فدیہ دے دیں. سمجھ بیٹھو میرے بزرگ. جبریل عرض کریں دے یا رسول اللہ, گود تیرے دوہے پتر بیٹھن, اگر حسین کو پیارا کریں ابراہیم کو فدیہ دے دے, اگر ابراہیم کو پیارا کریں حسین کو فدیہ دے دے. حضور نے فرمایا جبریل میں حسین بچا کے انسان, ابراہیم فدیہ دے دے.
جبریل سوال کرن دے آقا ابراہیم فدیہ دے دے میں تے حسین دے ول کئی بڑی مصیبت آونے ول کیویں کرے سو. پاک پیغمبر مندنے جبرائیل اگر میرے پتر حسین دے ول کوئی بڑی مصیبت آ گئی میں پتر حسن فدیہ دے دے سا حسین بچا دیتا. صاحب روضۃ الشہداء اس روایت کو بیان کریں دے جبریل عرض کریں دے یا رسول اللہ اگر حسن فدیہ دے دو تے حسین کو بچا گنو تے ول حسین دے کوئی بئی مصیبت آ ونجے ول کیا کرے سو. جتھاں جتھاں میرا شیعہ سنی برادری دی توجہ نال سنی میرے پاک فرمیندن جبرائیل میں زہرا دھی فدیہ دے دے سا حسین بچا گن سا. پیغمبر دا تھوڑا فرمان نہیں فرمایا جبریل میں دھی زہرا فدیہ دے دے سا اپنا پتر حسین بچا کھنسا. پھر جبریل آجے یا رسول اللہ ول کوئی بئی حسین دے محبت آ مصیبت آ ونجے ول کیا کرے تو. میرے آقا فرمیندے جبریل کیا پوچھتے میں بھرا علی فدیہ دے دے سا سین بچا گھنسا. صاحب روضۃ الشہداء بیان کرے دے جبریل عرض کرے دے یا رسول اللہ اگر حسین دے ول مصیبت آ ونجے ول کیویں کرے تو. حضور دے اکھیں وچ آنسو نکل آئے فرمایا جبرائیل میں آپ مصیبت چا گھنسا حسین کو بچا گھنسا. جبریل عرض کریں دے یا رسول اللہ تواری مصیبت چاون دے بعد اگر حسین دے کوئی بڑی مصیبت آ ونجے. حضرت چپ کر گئے جبریل دے آقا اے فرماؤ اتھو پتہ لگ دے ہر شاہ کدوں تو آکو حسین ڈاڈا پیارا ہے ہر شاہ کدوں تو آکو حسین ڈاڈا پیارا ہے. رسول فرمیندے نے جبریل کوئی نا حسین کنو میں کو رب دا دین ڈاڈا پیارا ہے حسین کنو میں کو توحید ڈاڈی پیاری ہے حسین کنو میں کو معرفت خدا ڈاڈی پیاری ہے. علادہ رہو ہوٹے ما گیا حسین بمائے بالا بچہ دے کربلا پہنچ گئے. حضور فرمیندن کفو ولا تراہلو ٹھہر ونجو اگاں تو کوج نہ کرو. آنکھاں والے نے کیا آکھا آنکھاں والے نے آکھا اتھاں تسی دیرا نہ لو اے جا وڈی مصیبت بھری ہے. علامہ باقر مجلسی بیان کرے دل آدم ایک وقت لنگیا مصیبت گنو روز لنگیا نوح لنگیا مصیبت گنو روز لنگیا ابراہیم لنگیا مصیبت گنو رو کے لنگیا عیسیٰ موسیٰ لنگے مصیبت گنو رو کے لنگے سلیمان لنگیا مصیبت گنو رو کے لنگیا. پوچھا گیا انبیاء نے پوچھا میرا اللہ ہر نبی لنگداری ہے مصیبت اج ملوث ہوندا رہا ہے وجہ کیا ہے. قدرت دی آواز آئی یک تالو بھی سبت محمد اے او جائے جتا محمد دا نواسا شہید ہو ویسی آکن والے آگیا اتنا نہ لو مصیبت بھری جائے. آخر کہیں آگیا مولا اتنا نہ اترو ایجاد نام نئے نوائے چتل فرات ایجاد نام کربلا ہے کربلا دا نام سننا میرے آقا حسین تیاری کرن لگے جو میں لاہ پوا ہی آ جائے
ہونا مسکن ہونا ساری رہائش جائی آئے حضرت پیرا رکا بچو پیر کدھے ادو بی بی زینب خاتون فرمیندے عباس ویر او میرا اکبر بچڑا جلدی سوار دی لے آؤ میرے ویر کو لاؤ پہلی مرتبہ زمین تو گھوڑے تو لہندا پے آزادار عباس جلدی نال لتا اکبر جلدی نال لتا حسین علیہ السلام دے گھوڑے دی واگ پکڑی کوچ پکڑا رکاب پکڑا بی بی دا حکم آیا ابا جلدی نال میں کو اتارو میں ویر کو پہلی مرتبہ گھوڑے دلاوا آزاد آو اے تو پہلی مرتبہ حسین کربلا دی زمین دلاندا پے علی اکبر عباس زہرا دی دھیے اللہ جانے سن